yeni meclisin akam programı darse edici pak Molana Şahzada Muhammed Aurangzeb sahab Nazmul Umur Sirajul Ulum Şubiyan Alim-i Din Kur'an ve Hadis Üspek Şehir Nazır Tavruel Alim-i Din Emin Karavuz Darkas Emin'in Vakti Mukarara Sandar Darse Hadis-i Pak Emin şu Tar Fısmı Zeyd-i Sakkiz Ki Emçi Harbendi Erzman Mevlana Marhum Hakim Gulam Nebi Sadık Emir Cemaat-i İslami Jammu Kashmir Mevlana Muhammed Aurangzeb Sahab إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فعن معاذ بن جبل رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم كيف أنتم إذا طغى نساؤكم وفسد شبابكم وتركتم جهادكم قالوا أوذلك لكائن يا رسول الله صلى الله عليه وسلم قال نعم وأشد منه سيكون والذي نفسي بيده أشد منه سيكون كيف أنتم إذا لم تأمروا بالمعروف وتنهوا عن المنكر قالوا وذلك كائن يا رسول الله صلى الله عليه وسلم قال نعم والذي نفسي بيده أشد منه سيكون كيف أنتم إذا رأيتم المعروف منكرا والمنكر معروفا إلى آخر الحديث رواه الطبراني محترم المقام أمير جماعة الإسلامي جموع كشمير محترم المقام قیمی جماعت اسلامی جموں و کشمیر و زعمائی ضلع بارہمولہ حاضرین محترم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ خدای تعالیٰ سن چھو چٹھا فضل و احسان کیا آج سے ایسی سارنیے سعادت نصیب سبدان کی جماعت اسلامی
ضلعے بارہ مولہ کے سالانہ اجتماع میں سے شریک سبدار دین کس ناوس پہ جمع سبدن امہ خاطر پنن وقت کڑن اور یمن اجتماعات ہن انعقاد کرن یتھن کا خیال کی اس کنس شخص سند ذہنس من آمت یتھن کا سطحی کوشا آن کے بلکہ امک یم زن باقاعدہ اصول و ضوابط یم زن تم سے نظر گھان کہ جناب نبی محترم صلی اللہ تعالی علیہ وسلم تمیک اہتمام کورمت چنانچہ علماء کرام فرماون کہ ترووہن ورین ہندس مختصر دورس من چھ رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم اخ تخ اکس تخ امتس تو اکس تخ ملکس من یت زن امیین ہند شہر تو ملک ونان رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم کور تعلیم و تربیت سو انتظام اور تمہ انداز آئی تعلیم و تربیت کرنے کی ترووہن ورین ہندس مختصر مدتس من یہ ملت تو یہ قوم ساری دنیا خاطر نمونہ عمل بنا چنانچہ علماء فرماون کہ رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم کس کن کر امی ملت تعلیم و تربیت فرماون سلک بہم مسلک تعلیم الجماعی المستنفق کہ رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم کورنا اکی اکی فردن فردن آئی نہیں تعلیم و تربیت کرنے کے بلکہ امہ خاطر اس کوشش آئی کرنے اس طریقہ آو اپناؤن مسلک تعلیم الجماعی کہ اہل ایمان ہن بج بج جماعت یم زن آس تم آس امہ خاطر جمع یوان کرنے اور تمہ پت تہذ تعلیم و تربیت سپدان چنانچہ امہ اجتماعی تعلیم ہن تسلسل اس زن سہ تحریک اسلامی کم اجتماعات آسن اور امہ طریقہ تربیت ست آئی وجودس من صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ اجمعین ہز اخ پاک باز جماعت آن یت جماعتس متعلق امام قرافی رحمہ اللہ اکس جائے فرماون لو لم یکن لرسول اللہ صلی اللہ علیہ وسلم معجزۃ الا اصحابہ کہ اگر ہسا رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم نش کہیں معجزہ آشین کے اگر معجزہ قرآن آشین کے اگر معجزہ شق القمر آشین کے تم مختلف معجزات یہن سیرت طیبہ من ذکر یوان کرنے امام قرافی رحمہ اللہ فرماون اگر صرف اکی معجزہ آشے سو گو صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین ہند وجود پاک
لکفوه لإثبات نبوته. فرماون کہ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین ان جماعت اس کافی یم چیز خاطر یوزن ثابت دی ہے کر جناب رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم ان نبوت تہ رسالہ چرا جا مختصرن کر بہ عرض کیا اسلام کس ناوس پہ دین کس ناوس پہ اجتماعات ان اہتماع امی کوتا چھ اسلام اس من تاکید آمد کرن فرماون حضرت عبد الرحمن ابن عبزا رضی اللہ تعالی عنہ فرماون خطب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات یوم کیا کہ دعا چھ رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم خطاب کر صاحب صاحبن جماعت چھ بروہ کن آسن یمن چھ خطاب کر فحمد اللہ واسنا علیہ اور حسب سنت حسب طریق چھ خدا تعالی سن گوڈنیس حمد و سنہ بیان کرا ثم قال ما بال اقوام ان پت رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم فرماون کہ اصل لوکن کیا چکم لا يعلمون جيرانهم ولا يفقهونهم ولا يفطنونهم فرمو کہ لوگ کے قبائل شتیم کہ طبقہ شتیم مدینہ پاک کی یت بستی مز لا يعلمون جيرانهم تم چن پنن ہمساین پرنت پرناون کے تیز تعلیم و تربیت چن کران کے اور دین لحاظ چن تمن آگہی کران کے وما بال اقوام اور ام پت فرمو کہ تا لوکن کیا چھ گومت لا يتعلمون من جيرانهم تم چھن علم دین حاصل کرنے خاطر پنن ہمساین نش گتھان کہ تکیاز دین چھو یہ چھو سو چیز آخ یت سیت انسان سن دنیا تے انسان سن آخرت دونوئی چیز چھو واب بہرحال ام پت فرمو او لاعاجلن لهم العقوبة فی الدنیا فرما وہ قسم بخدا اگر تُہ یہ دین ہیچنوک نہ پن ہمسائے کے تیز تعلیم و تربیت کرو نو تُہ کے اور دین خاطر دین ہیچن خاطر تُہ نیرو نی لو عاجلن لهم العقوبة فی الدنیا رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم فرمو کہ آخرت یو سات پہ پکڑ آشی یو سزا آشی سو آشی بہرحال مگر دنیا آسمان تے آسا یہ جتھم لوکن سزا دین چنانچہ علماء کرام فرماون کہ یہ جائی مسلمانوں ان عدالتی نظام آشی قائم یہ تک نظامی اسلام قائم آشی تات یو سن اسلامی عدالتو جیڈ یو ساشی تو آتا ہے کہ باقاعدہ تعجیری سزا تمن لوکن دیت یمزن امی تعلیم و تربیت کے حوالے یمزن کوتا ہی آشن ورتاوا بہرحال ونکن یوزن موضوع چھو سو چھو حدیث پاکا یا حدیث پاک اس روایت چھکرن جناب حضرت معاذ ابن جبر رضی اللہ تعالیٰ عنہ تھڈی پائیک صحابہ یمن رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم یمنس کن گورنر بنوت سوزا اور یون فہم تو یہ فراست دینس من یون سوچ کیا چھ بلند آسن علماء حدیث کرن بیان کہ ام سات رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم یمن رخصت چھ قرار
ruhsat karnını içip farmağın, yeli yamınız kun ruhsat çıkaran, farmağın çık ya Muaz, bime takzi, ey Muaz, yemsatı beyteti governor, yamın vötü bime takzi, to yem mamlat yin, ami alakik, ami mulkik, ami riyastik, yemzen to yem mamlat yin, yem mamlat kisken körüyük tuy hal, Hazreti Muaz ibn Jabal, radıyallahu ta'ala anhu, arz karan akzi bi kitabillah, ya Resulallah, sallallahu aleyhi ve sellem, bahat karı gönlis, yem mamlat, Kur'an-ı Mecid ki zeri hal karnis kuşiş. Empatik farmavın, ki agar, ka masla to istiyo thao, yem yuk bazahir tohi, Kur'an-ı Mecid asman, hal gaysna nazri ki, temviz kya kariyo tuy, arz karan, akzi bi sünneti Resulillah sallallahu aleyhi ve sellem bahadkarı Resul-i Muhterem sallallahu aleyhi ve sellem'in önünde sünneti mutahara mutabik tuğundi usulay hasına mutabik su mamla hal karnış kuşiş empatik farmağın agar sünnet ısman tutahi cevab meylionu ki telkah kariyo arz karan اجتهدوا رأيي ولا آلو يا رسول الله تلاز كرب اجتهاد قرآن و حدیث مزي كرب اشارات و كنايات و سج يزانش کوشش كاما امي مسلوك كا حال هكي اشير جناب رسول محترم صلى الله عليه وسلم كي فرماون فرماوه الحمد لله الذي وفق رسوله خدای تعالی سمچو حمد و شکر یمزن رسول خدا صلی اللہ تعالی علیہ وسلم اندیس امیس قاش دست امیس آمینست یہ توفیق بخش بما یحب اللہ و رسوله یکی اتاک دوار چو خدای است خدای سندیس رسول صلی اللہ تعالی علیہ وسلم بارال یمی اک حدیث پاکت روایت کران حدیث پاکی کی الفاظ یس طویل حدیث چھو یمیک مکمل شرح کی وقت محدود وقت دین اجازت کی بارہ رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم اسمت فرماو کیف انتم صاحب صاحبن کنت خطاب اور بہرحال یہ خطاب سے امت مسلمات قیامت کی صبح ستا ہے فرمو کیف انتم تو ان کیا حال آشتا ہے میری جی تو ان کیا حال آشی تو ان احوال کیا آشن اذا تغا نساؤکم یہ لی سرکش تو نافرمان آشن تو ان خاتون وَفَسَدَ شَبَابُكُمْ اور تُوہن نوجوان یہ ماشن فسادک شکار یہ من منز آشن صالحیت کے یہ من منز آشن پرہزگری کے یہ من منز آشن خدا ترسی کے وَتَرَسْتُمْ جَهَادَكُمْ اور خدا تعالیٰ سندھی دین خطر یوستوئی کوشش شکاریں یوستوئی کوشش تو قابض گئے شاسم سواشو تو ہی ترائیت سنمت بارال صاحب سب عرض کرن او ذالک لکائنن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا حد یہ چیز سب جا اشمد کنی ویجی یہ چیز وجود اسمد تکیہ جی پاک بات جماعت یا طریق اس پر کار بندر یہ منسو تعجب سردار رسول محترم صلی اللہ تعالیٰ علیہ وسلم سے فرمان قال نعم فرمو وقا یہ چیز سب دی یک ملت اسمز فرد والذی نفسی بیدی قسم چھم تانی ذاتک یک ذات اسمز یعنی دست قدرت اسمز میون جانی پاک شو اشد من ذالک سیکون آنی خود دی ین تو یہ سخت حالات صاحب سے بارس کرن
وَمَا ذَٰلِكَ يَا رَسُولَ اللّٰهِ صَلَّى اللّٰهُ عَلَيْهِ وَسَلَّمْ Ya Resulullah sallallahu aleyhi ve sellem, tim halat kya daşın? Farmavok, kayfa antum, اِذَا رَأَيْتُمْ اِذَا تَرَكْتُمُ الْأَمْرَ بِالْمَعْرُوفِ وَالنَّهْيَ عَنِ الْمُنْكَرِ Farmavok, su zaman kya aşı? Su ki kudur vakit aşı? Yenviz tohi, amr bilma'ruf, tınnahay anil munkar aşı tarık? Kormuz. Baral ücret tevil hadis. Resul-i Muhterem sallallahu teala aleyhi ve sellem 20 hadis mübarek ismiz parmağı Resul-i Ekrem sallallahu teala aleyhi ve sellem o parmağı irşad. Parmağı ad-dunya hulvetun hazira. Parmağı Kuday-i Teala diyor ki dünya var o. Ya dünya ismiz basayın ağırlı. الدنيا حلوة خجرة رسول موسلم صلى الله عليه وسلم فرماوان حلوة الدنيا اسمان شو شتا مكار اسمان شو چاشني اسمان شو شيريني تهدي خطر خضرة اور يسي دنيا شو طيقا شو يه دنيا ينساطي وچن رشو يشو پور رورق دنيا پور بحار دنيا يه دنيا باشو تهي سرسبز و شادا و ان الله مستخلفكم فيها ان پت فرماؤ رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم یہ دنیا یک من شتا مٹاس آئی تھاؤنا یو سوئی سرسبز و شادا باشی و ان الله مستخلفكم فيها خدای تعالی چھوتا ہی آس دنیا آسمان بنائیو تو خدای تعالی ہن بحثیت خلیفہ اکی امتحان خطر فینظر کیف تعملون اور خدای تعالی سو یو چون کہ توئی کتھن کریو اب دنیا اسمد عمل تون کرتو کیا اشن تون عمل کیا اشی تون وطن بیون کیا اشی ان پتہ نشان دہی کرن فتقو دنیا رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم فرماو کہ خدای ذوالجلال تو فرماوان فتقو دنیا آخ روجو امی دنیا کی حوال روجو سٹھا محتاط وتقو النساء اور دنیا اسمان تو آخ سوچی یک زن طبقہ خواتین چی ورا وتقو النساء فرماوک امی طبقہ نش روزو محتاط تو ہوشیار فإن أول فتنة بني إسرائيل كانت في النساء تکیاز بنی اسرائیل انہوں یو زن گوڑنش آزمائش تا امتحان آو کرنا سواسو اس خواتین انہوں نے حوالی آئی تیم آزمائش مز مبتلا کرنا بارا رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم فرماونا حدیث مبارک اسمان فرماو کیف انتم اذا طغى نساؤكم تم وی کیا اسی تو ہند حال تو دی دین کیا اسی حالت تو دی عقبہ کیا اسی حالت تو دی اخلاق و کردار کیا اسی حالت عقل کی پستی من کجا اشو تو جریمی اذا طغى نساؤكم یم ویزی توز خواتین آشن سرکش گم چنانچہ یہ رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم یہ امت باخبر کر ین والو فتنوں نش ین والو حالاتوں نش چنانچہ شبچن آدیسن من چھ باقید آخ باب قائم حاصل کرنا آمد کتاب الفتن یک من رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم قیامت کے صبح تائی ین والن فتنن تا آزمائشن تا مشکلاتو مسائبن ہن نشان دہی کر صرف آئین یمن آزمائشن نشان دہی یوت کرن کے بلکہ امک حال تے آئی تجویز کرن چنانچہ یزن طبقہ خواتین یزن چھو یہ چھو اسلام امتیاز
İslam'ın doğunu sokağa şovu. Zindigiyum sokağa şovu. Yatmızını Resulü Muhterem sallallahu aleyhi ve sellem'in hindi osvay hasna zeriye. Yat milletes rahnumayı ayıkarını. Çınakçı kisediz mübarekesiniz farmoluk. Farmoluk tarattukum alel mahaccetil bayza. Farmoluk keem yani ümmet yok. Tüyçümü akis vaci roşni pet. Akis vaci hüccetes petramız. Layluha kanahariha. Adiyen asman çoğunu kan goşu su yus çöpü saçı. Layluha kanahariha. Amin dostu rahat sukunay. La yecihu anha illa halikun. Ami dinin ise ami hüccet nikahı suyuyor dalın vol. İlla halikun. Yemiz subas halağa kaçı sabdun. Çınaka İslam kya şu talime şıkaran. İslam kya şu varan. Ki yüzün tabqa havatiyin yüzün şu. Or at yüz kalidi ehmiyet. Akis maaş rısmı da asan ki. Çınaka İslam şaşı gönlet hidayet divan. İslam şu timan sarnay darvazın band karar. Timan sarnay vatan band karar. Timan sarnay vatan tı. Timan sarnay ikdamın band karar. Yem ikdamzın kuni fitnes kunaşın pakna var. Çınaka yeten Kur'an-ı Mecid aşı hukum şu karar. Bismillahirrahmanirrahim. Ve la takrabu zina. Ki badgari nazdik tim göçü ki tim sari vat İslam masdud kara, band kara. Yemzan az tabgat or tam patı akis musulman maaşrıs yemzan anar ki kunçini var. Çınaca ışı vışın ki İslam şu aç tayinim divin ki yozdan hatuni khana yozdan si yoz hatun si İslam şu ohun daire-kar mutayyin karar. Ohun daire-kar mutayyin yuvan karna. Bismillahirrahmanirrahim. Ve karna fi buyutikunna ve la tabarrajna tabarrujal cahiliyetil ula. Cinaça Mevlana Emin Hasan İslahi rahimahullahu ta'ala timça tarcım karan ve karna fi buyutikunna or apne گاروں میں ٹکے رہو ولا تبرجنا تبرج الجاہلیہ کی اولا یوزن جاہلیہ کی اولا اس تمیک بناو سنگار م کریو کہ یوسا خاتون چھ ایک خاتون کے لیے پوری زندگی میں اسلام نے کمائی کو کسی بھی مرحلے پر فرض نہیں کیا ہے اکیس خاتون چھن اسلام مکلف کران کے کنی تی مرحلس پیٹ چھنائن اس فرض قماون کے بلکہ اسلام کیا شوانن اگر یہ خاتون یک گارس مزاشی اگر یہ کسی کی بیٹی ہے اگر یہ کشن کور چھے اہنی خطر قماون چھو فرض تین ساتھ اہنی اس مالس پیٹ اگر یہ کشن دینی چھے مول چھس رکے اسلام شوانن یعنی صاحب چھو فرض اہندس بھائیس پہ سبدار کہ سو گچھے اہندس خطر کمائی کارون اور اگر یہ کنسی ہے گھر واجن چھے اسلام چھو ایم ساتھ حکم اہندس خاندار اس کرا کہ سو گچھے بہرحال اہندس کمائی دیون اہندس چنانچہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو فرمو کیف انتم اذا تغا نساؤکم تن سات کیا شتون حال یلی یم خواتین و توز آشن یم آشن سرکش سفز مز یم آشن نپانے سرکش سفز مز کے بلکہ یہ اندی سرکشی ہیں یم دن وسائل چھے یم سرکش بناؤن خطر آشن اچ دین اچ اسلام اچ سری حدود پامال کرمی چنانچہ آج شیش وچن کانین بازرن من مسلمان ملکن من مسلمان عدالتن من مسلمان بازرن من یمن دکانن پیٹ یمن سات اچ وچان چھے کہ یوزن بنت حوا یوزن چھے
خاتونی خانا یوزن چھے سو چھے یمن بازرن ہن کنی جائی زینت بنیمت سو چھے دکانن ہن کنی جائی زینت بنیمت یلزن کے علماء کرام چھے باقی دی پشت فرماون کہ یوز خاتون پرد نشین خاتون یوز آچھے یلیس خاتونی پنن عفت پنن عصمت آچھے توٹ أمس خاتون متعلق علماء اسلام فرماون کہ اگر یہ خاتون کنی وز بازر تہ گچھ اگر یہ خاتون کنی وز گھر تہ آچھ اگر أمس خاتون سمکھن خاطر کان بے پرد خاتون یی علماء اسلام فرماون أمس پرد نشین خاتون ہند خاطر چھے یہ بے پرد خاتون تہ تتھے یتھ کن اخ نامحرم مرد چھ آسان تکیاز تمہ وز یم سات یہ بے پرد خاتون امس نش بیہ امس ست کلام کر امس ست روزس وت بیٹھ چنانچہ وار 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 یس یہ خاتون چھ یہ کن اہندین خیالاتن تہ ہیکہ مسموم کرت یہ ہے خیالات تہ ڈالت اور وار وار نیری امیک نتیج یہ کہ یس یہ پرد نشین خاتون یس زن آس یہ تہ گھ ام سی خاتون ہش امس روز نا صبحس پرد کی چنانچہ اسلام گوڈنک چیز یہ بیان کرا کہ یس زن دائرہ کار اکس مرد سن چھو دائرہ کار مرد سن چھو کماون اون دائرہ کار چھو بازر اون دائرہ کار چھو دکانداری اون دائرہ کار چھو تجارت مگر یس زن اخ مسلمان خاتون آچ مسلم خاتون آچ اون اصل دائرہ کار یس زن چھو یمیک قرآن مجید گواہ چھو اون دائرہ کار چھو بہرحال سو چھو یہ گھر یہ گھ ات گھرس مز روز چنانچہ ام پت دوم ہدایت یس زن اسلام چھوان دن اسلام یم ہدایات امہ حوالہ دیوان کیا اگر تھی یژان ٲسِو کہ یہ صورت حال گھس نا اس مز آسن کی چنانچہ تتہ آو غزہ بصرک آو تتہ حکم کرن بسم اللہ الرحمن الرحیم قل للمؤمنین یغضوا من ابصارهم ویحفظوا فروجهم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تُہ کرو اعلان مومن مردن من کرو اعلان یغضوا من ابصارهم یم گچھن پن نظر گچھن یم جکاون ویحفظوا فروجهم اور پن یم زن قابل ستر اعضا یم زن چھ یم گچھن پن ستر کن اعضان ہند حفاظت کر وقل للمؤمنات یغضضن من ابصارهن ویحفظن فروجهن اور مومن خواتین تہ برابر یم ہدایات کہ یم تہ گھن غز بسر کر اور پن یم زن ستر تمچ گھن حفاظت کر چنانچہ علماء کرام لیکھن کہ قرآن مجیدس مز اکس جائیں شیطان سند دعوی آمت نقل کرن لاتینہم من بین ایدیہم ومن خلفہم شیطان چھ خدا ذوالجلال سندس دربارس مز کرن عرض اے بار اللہ خدائی مے دیتا قیامت کی صبح تان مالت لاتینہم من بین ایدیہم بکر اخ چن یم بند گمراہ کرنچ کوشش برہمی طرف تہ کر حکم ڈالنچ کوشش ومن خلفہم پچھ پشت تہ کر حکم ڈالنچ کوشش وان ایمانہم وان شمائلہم دشنی طرف تہ کرس ڈالنچ کوشش کھوورِ طرف تہ کرس ڈالنچ کوشش چنانچہ علماء اسلام لیکھن فرماون کہ أمس شیطان سند اس یہ حملہ چھو یم ژنوے سمت یم زن چھ دشنی طرف تہ کھوورِ طرف تہ پچھ پشت تہ برہمہ طرف تہ اکس انسانس چھ احتمال کہ شیطان ہیکس یمن ژنونی سمتن مز ڈالت
parmağımın açısı, simpitim bakar. Yemov tarafı şeytan emis hamlu çünü hekan kerit ki, yatın dava çünü hamlu kormuz ki, ah simat ki, yozun asmanız kun simat ki, or bihak simat ki, zeminiz kun simat. Çinacı musulmanı sağ, mumin hatun yav hukum karnı, mumin marda sağ hukum karnı, gajı basruk. Ki tüvece nazar tavan kokun, bon kunece nazar tavan. Eğer emis vanlı yiye, sıvı şör kunuyor. Sen siz geçe, ağız zindgi yaciren, yeken panun, kım kar duhuk karit ki, lada az parmağını, ki tüvece gajı basar kara. Cenaca, Hazreti Mücedded Alfisani rahimahullahu ta'ala, tüm behtriyin kas parmağın, parmağın, cis şahıs se, nazar ki hifazet nahi ho sakti, ki su şahıs, çahe su musulman marud aşi, ya musulman khatun aşi, agar em, pannin çeşman hon, hifazet seçin kairit ki, agar em, pannin çeşma bachayi seçin ki, to dil ki hifazet mümkün nahi hai, emis khatun, تیمس مرد سن خاطر چھو یہ ناممکن کہ یہ کیا ہے کہ پنس دلس حفاظت کرے اور جو شخص اپنے دل کی حفاظت نہیں کر سکتا اور یہ شخص پنس دلس سے حفاظت کرے کہ حضرت مجدد الفسانی رحمہ اللہ تم فرماون وہ اپنے شرمگاہ کی بھی حفاظت نہیں کر سکتا سو ایک نو قانون عفت و عصمت بچے اس کے سویکن پانون کردار بچائیت کے چنانچہ ایم نظری کمن کمن انجامن تانچھ انسان واتن اومد علماء اسلام فرماون کہ جناب آدم علیہ السلام تا حضرت حوا علیہ السلام جنت اس منزل اور یہ جنت اس سمکا وَإِنَّ لَكَ اللہ تجوع فیہا ولا تارا خدا تعالیٰ نے تو فرمود یہ جنت سمکا اللہ تجوع فیہا ولا تارا آج جنت اسمز لگنو تو یہ بوچی کے ولا تارا تو آئی پہنے لباس اک ضرورت کے وانکا لا تضبو فیہا ولا تضحا تو آئی لگنے تریشت جنت اسمز کے ولا تضحا تو آئی ایسا تابج کا پرابلم کے تو آئی لگن گرمی کے یہ اس بہترین مقام جناب آدم علیہ السلام سن خطر حضرت حوا علیہ السلام سن خطر بہرحال ابلیس ان ساتھ یوان چھو ان ساتھ سو ورگل آوان چھو سو چھو یمن لالج دیوار اور لالج کاش دیوار جناب آدم علیہ السلام سو ولان حل دلوکا علا شجرت الخلد و ملک اللہ یبلا اے آدم اے ہوا حل دلوکا علا شجرت الخلد یمی کولی نشتوائی منع چو آمد کرنا اگر توی امی کولیو پاسل کیو علا شجرت الخلد توی یہ انو موت زہی توی اچن مارون زہی و ملک اللہ یبلا اور توہز یہ جنرت سلطنت یوزن چی یہ لازوال سلطنت روجی توہی حاصل علماء فرماون جناب آدم علیہ السلام یہ انساتا بہکاوس من سے یہ وار فرماون بہکاوس من کیا جا آئی گوڑنے تھے کہ کیا جی تمو کر نظر آس ممنو کلیس کن یعنی کلینش مناوس کرنا آمد تاس کلیس کن پروبو گوڑنے کیا نظر فرماون یہی نظر بہرحال یہ خدا تعالیٰ سن مشیت اگر جناب آدم علیہ السلام یہ نظر کلس بہتر آئی ہے ان کے تو جنت سے نہیں نکلوائے جاتے جنت من نیری ہے نا کہ چنانچہ یہ تھے کہ حضرت آدم علیہ السلام سن یمزن فرزن زشا آسن قابل و حابیر علماء فرماون کہ حابیل سن چھے بینی آخ آسن حابیل سن چھٹا
خوبصورت سے آتا اور انسان قابل قامس پہ نظر تراوا اور نیت چھ ڈالا اور یقین چھنس پنس بھائی سندس قتل استائی واتنا با بسم اللہ الرحمن الرحیم فطوعت له نفسه قتل اخی فقتله قرآن پاک ونن کہ پنن نفسن واتنو یہ قابل پنس بھائی سندس قتل استائی چنانچہ علماء فرماون اگر ان غج بسر آشے کرمز اگر ان نظر آشے نہ ترامز کے یہ گچھن قتل گچھن مرتکب کے چنانچہ یہ تھے کہیں جناب یوسف علیہ السلام تینجس رویس کن یہ انسات نظر چھتراون زلیخا علماء فرماون زلیخا چی رسوائی بازار گتن امی رسوائی ہن پی اس نو بوت وچھن کے مگر امی چوس بنیاد بنیس سو بنیس یہی نظر یو جنابی یوسف علیہ السلام اس کن ترامت اصل جناچہ امی حوال چھو یہ حدیث مبارک اچھی دعوت دیوا کہ ابلیس سن یوس اہم تیر چھو اکس مومن خاتون ہن ایمان لٹاؤن خطر اکس مومن مرد سن ایمان لٹاؤن خطر جناچہ احادیث مبارکن مضامت النظر سہمن من شہان ابلیس کہ ابلیس سنجو تیرو من آخ اہم تیر یزن چھو سواس چھے بارحال یہی نظر تراوی چنانچہ شبچن کہ یمزن انچن امی دین نشیمزن دین بیزار قوم یمزن چھے چونکہ دین نش گئیتیم دور علم چھوٹی من نش مگر تربیت چھنکے صالحیت چھنکے چنانچہ چھٹا ترقی کرن باوجود چھیچ بچار بارال انسان سن تاکہ سکون حاصل کے چنانچہ علماء لیکن کہ یمن دین بیزار معاشرہ میں اندیس حالتس متعلق علماء لیکن کہ یورپ سندر چواک ملک آت جیدن سویڈن چوارا اکمیر ترین ملکا اور سویڈن کس آت ملک اسمز کوتا ریل پیل چھ دولتش اچی کوتا چھ امیری اچی کوتا چھ مالو دولت جناچہ علماء لیکن کہ یمزن تازت ترین جرائط تعداد شمار چھ جاری سابدہ تن کے روشنی مز لیکن کہ اگر سویڈن سندر ساری لوگ مرد و خواتین زن و بچے یم ساری تراوین کام کرت اور شن ورین کرن یم کاخ کام اعداد شمار بنن کہ یمن شن ورین ہیکے سویڈنو یہ قوم تس دولت اس پیٹ چھت چھت یو اس دولت یمو کمومت چھے کونی چیزش نپرگی کے علی شان حویلی گاڑن ہز ریل پیر دولت اس ریل پیر مگر ایک سی سی آداد شمار ہی کی بنا کہ یہ سویڈن چھو سو ملک یک من طلاق شرع یزن چھو سو چھو ستت فیصدی طلاق شرع اور دویم چیز کہ دنیا آسمان چھو یہ سو گوڑلوک ملک یہ خودکشی ہی ساری خود زیادہ واقعات چھے سبدہ گو طور فکری یہ مسات نبوت چھو تعلیمات ہونیش کا قوم چھو دورا دات قوم چھے مجی ترقی چھے تا سیسل سبدہ مگر بارال سکونی قلب یزن چھو سو چھن تا قوم نصیب سبدہ کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماون کیف انتم اذا تغا نساؤکم یہ چن صرف پنن حالت یوت وچن کے بلکہ ام خاطر عملی تدبیر کرے یمن بازرن من یوس موج بینی بے پرد چھ پھیرا یہ آسمان سے نہیں اترتی ہے یم چن زمین من پھٹان کے بلکہ
یہ بے پردہ موج بینی یوس کیا آسان یہ اسی مز کس موج آسان کس بینی آسان کس گھر واجن آسان اور تم پت یہ سوری غیرت یو زن چھو یہ غیرت دفن کرت چھو یہ مول امس امیک اجازت دیوان بہرحال اس پزی امی دینک یم زن عملی تدبیر چھ امی فسادک علاج کرنے خاطر سو چھو خج بسر اور دویم چیز یو زن خاتون خانہ چھ اون دائرہ کار گھو ات گرستان محدود کریں بہرحال اس کرو دعا اے بار اللہ خدائی اس دت قرآن و حدیث پڑھنک توفیق قرآن و حدیث پر عمل کرنک توفیق اے بار اللہ خدائی سن گھر بناو تک نمونے عمل باقی لوکن ہند خاطر پرد کی حیثیت دین کی حیثیت کردار کی حیثیت اے بار اللہ خدائی اس کی گنہگار اے بار اللہ خدائی ذکر سان گنہن مغفرت اللہم ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه وصلى الله